السلام علیکم دوستو، میں تہاݙا میزبان آصف فراموش تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل اور فیس بک پیج سٹار پوائنٹ۔ دوستو، اڄ ایویں گھروں نکلے ہیں، اتوار دا ݙینہہ ہئی پیا، تے اڄ دل کیتا ہے کہ اڄ نا ہک خوبصورت ولاگ بݨایا ونڄے، خوبصورت تھل دے وچ، خوبصورت تھل دے جیڑھے ٹیلے ہن، انہاں دے اتے ونڄ کے ہک خوبصورت ولاگ بݨایا ونڄے، جیندے وچ ساݙا جیڑھا تھل ہے، ایندی خوبصورتی وی ݙکھائی ونڄے۔ تے اے سامݨے تساں ݙیہدے پئے ہوسو، ہک ٻہوں وݙا ریت دا ٹیلا ہے پیا، ٹبہ جیکوں اساں آہدے ہیں، اور لڳدا ایویں جیویں کے2 پہاڑ ہووے۔ ایں پاسے ڄلدے ہیں، تہاݙے نال اساں ڳالھ مہاڑ ہی کریسوں تے تہاکوں خوبصورت تھل دی خوبصورت سیر ہی کروینے ہیں۔ آؤ۔ اے ڄلدے پئے ہیں تھل دے کے2 پہاڑ والے پاسے، یعنی کہ اے جیڑھا ٹبہ ہے پیا، اے ٻہوں وݙا ٹبہ ہے پیا تھل دا، ایندے اتے ڄلدے ہیں۔ اور دوستو، تہاݙے نال اساں ڳالھ مہاڑ ہی کریسوں۔ دوستو، ہک بادشاہ ہئی، او شکار تے ونڄݨ پئے ڳیا۔ جیلے او شکار تے روانہ تھئے تے اوندے نال جیڑھے وزیر مشیر ہن نا، انہاں اے فیصلہ کیتا کہ جیڑھے بندے دے اڳوں شکار اٹھی پیا، اوہو بندہ ہی شکار دے پچھوں بھڄسی اور اوہو ہی شکار کوں مریسی۔ او ٹر پئے، جیلے جنگل اچ ڳئے تاں بادشاہ دے اڳوں ہرݨ اٹھی پیا۔ بادشاہ اوں ہرݨ دے پچھوں گھوڑا لا ݙتا، بھڄدیں بھڄدیں ہرݨ بادشاہ توں ٻہوں اڳاں نکل ڳیا۔ بادشاہ جس ٹائم جنگل دی آدھی اچ ڳیا، درمیان اچ ڳیا، اوں ݙٹھا بھئی جنگل دے وچ ہک جھوپڑی ہے اور اوں جھوپڑی دے ٻاہروں ہک فقیر ٻیٹھا ہے، جیڑھا اکھیں توں اندھا ہے پیا، نابینا ہے پیا۔ بادشاہ اوں بزرگ کولوں پچھا، فقیر کولوں، کہ اللہ دا بندہ، اے ݙس کہ اتھوں کوئی چیز ہی لنگھی ہے؟ اوں آکھا، میں اکھیں توں تاں اندھا ہاں، لیکن اتھوں ہݨے ہرݨ لنگھ کے ڳئے تے ایں پاسے ڳئے، ایویں اشارہ کیتا اوں۔ بادشاہ اوں ہرݨ دے پچھوں اپݨا گھوڑا بھڄا رکھا۔ کافی دیر جیلے گزر ڳئی، بادشاہ واپس نہ آیا، تاں وزیر سوچا کہ یار، بادشاہ کوں کافی دیر تھی ڳئی ہے ڳئیاں ہویاں، بادشاہ ڳئے کافی دیر تھی ڳئی ہے، میں اپݨے بادشاہ دا پتہ کراں۔ وزیر ہی اݙائیں گھوڑا بھڄا رکھا انہاں قدماں دے اتے جݙے بادشاہ ڳیا ہئی۔ اس طرح وزیر ہی بھڄدا بھڄدا جیلے جنگل دی آدھی اچ ڳیا تاں اوہو فقیر ٻیٹھا ہئی۔ وزیر اوندے کول پچھا، بھئی بابا جی، اتھوں کوئی لنگھا ہئی ہے؟ اوں آکھیا، جیا پتر، اڳوں گھوڑا ہئی تے پچھوں بادشاہ ہئی تے توں اوندا وزیر ہیں۔ اوں آکھا، میں ہاں تاں وزیر، پر تیکوں کیویں پتہ ہے؟ اوں آکھیا، بس او اݙاہیں ڳئن، توں وی ونڄ۔ وزیر اݙاہیں گھوڑا بھڄا رکھا۔ جیلے کافی دیر گزر ڳئی، وزیر ہی واپس نہ آیا، بادشاہ ہی واپس نہ آیا، تے انہاں دا جیڑھا کوچوان ہئی نا، اوں سوچا کہ بادشاہ اور وزیر کافی دیر تھی ڳئی ہے، واپس نہیں آئے، انہاں دا پتہ کرݨا چاہیدا ہے۔ کوچوان ہی اݙاہیں گھوڑا بھڄا رکھا، جݙے بادشاہ تے وزیر ڳئے ہن۔ کوچوان دا ہی گزر اتھاؤں تھیا، اوہو اندھا ٻڈھا، اوہو اندھا جیڑھا ہے فقیر ہئی، او ٻاہر ٻیٹھا ہئی۔ تے کوچوان اوکوں آہدا پئے، اتھوں کوئی لنگھا ہئی ہے؟ اوں آکھا، ہا، لنگھا ہے۔ اڳوں بادشاہ ہئی، پچھوں اوندا وزیر ہئی، تے توں اوندا کوچوان ہیں؟ اوں آکھا، میں ہاں تاں کوچوان۔ اوں آکھا، او اݙاہیں لنگھ ڳئے نی۔ کوچوان ہی جیڑھا نا، اوں وی اپݨا گھوڑا اݙاہیں بھڄا رکھا۔ اڳوں ونڄن، بادشاہ ٻیٹھا ہئی، وزیر ہی اتھائیں پہنچ ڳیا، کوچوان ہی پہنچ ڳیا۔ جیلے انہاں ہک ٻئے کوں ملے، انہاں ہک ٻئے کوں حال احوال پچھا، بادشاہ وزیر کوں پچھا، بھئی تیکوں کئیں ݙسائے میں ایݙے آیاں؟ اوں آکھیا، ایویں ایویں ہک بزرگ ٻیٹھا ہئی، اکھیں توں اندھا ہئی، اوں میکوں ݙسائے۔ کوچوان کوں پچھونے، تیکوں؟ اوں آکھیا، یار میکوں ہی اوں ݙسائے۔ بادشاہ آکھا، میکوں ہی اوں ݙسائے کہ ہرݨ اتھوں لنگھ ڳئے تے میکوں آہدا ہے کہ توں بادشاہ ہیں۔ بادشاہ آکھا، یار ڄل کے نا اوندے کوں پتہ کروں بھئی اکھیں توں اندھا ہے، نابینا ہے پیا، او ساکوں کیویں ڄاݨدا ہئی؟ تریہے بادشاہ، وزیر اور جیڑھا کوچوان ہئی، او بزرگ کولوں آ ڳئے۔ بادشاہ کوں آکھا، بزرگا، اے ݙس، اکھیں توں توں اندھا ہیں، لیکن میں جیلے تیرے کولوں پچھا بھئی اتھوں کئی شے لنگھی ہے، تے تیں آکھا اتھوں ہرݨ لنگھا ہے، تے توں بادشاہ ہیں، تیکوں کیویں پتہ ہئی بھئی ہرݨ لنگھا ہے تے میں بادشاہ ہاں؟ اوں آکھیا، بادشاہ سلامت، میں اکھیں توں اندھا ہاں، لیکن میݙا دماغ جیڑھا نا، او کم کریندا ہے۔ جیلے جیڑھا ہرݨ ہوندا ہے نا، او لمبی چھلانگ چیندا ہے۔ میں جیلے آواز سݨی ہے، ہک قدم اوندا اتھے آئی، ٻئی چھلانگ ایں جاہ تے آئی، تے میں اندازہ کیتا ہے بھئی اے کوئی عام جانور نہیں ہے، ہرݨ ہی ہے۔ بادشاہ آکھیا، تیکوں میݙا کیویں پتہ لڳا ہے؟ اوں آکھیا، پتر، جس ٹائم تیں آ کے میکوں سلام کیتا ہے بڑے ادب دے نال، تے میکوں اوں ویلے پتہ لڳ ڳئے بھئی ایݙا ادب دے نال جیڑھا ٻلیندا پئے، اے لازمی بادشاہ ہوسی۔ وزیر آکھا، تیکوں میݙا کیویں پتہ لڳا ہے؟ اوں آکھیا، بادشاہ دے پچھوں ہمیشہ وزیر ہوندن، تیݙے انداز توں میں اندازہ لایا ہے کہ توں وزیر ہے۔ کوچوان آکھا، بابا، میݙا کیویں تیکوں پتہ لڳا ہے؟ اوں آکھیا، پتر، جس ٹائم توں آیا ہے نا، انہاں میں نال بڑے ادب نال ڳالھ کیتی ہے، تیں میکوں آکھیا، او اندھا، اتھوں کوئی لنگھا ہی ہے؟ میں اندازہ کیتا ہے بھئی اے لازمی کوچوان ہے۔ بادشاہ کوں آہدا پئے، بابا، بندہ توں بڑا سمجھدار ہے، جنگل اچ راہندا پئیں، توں میݙے نال ڄل۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ بادشاہ کوں آکھیا، میں تیکوں روٹی، پاݨی، خرچہ، ہر چیز میں تیکوں ݙیساں، اور تیکوں میں 1 ٹکا جیڑھی ہے تنخواہ ہی ݙیساں مہینے دی۔ فقیر آکھیا، ٹھیک ہے۔ فقیر بادشاہ دے کٹھے لڳا ڳیا، کئی ݙیہاڑے گزرے۔ فقیر کئی ݙیہاڑے گزرے، بادشاہ ہک گھوڑی گھنݨ پئے ڳیا۔ بادشاہ آکھیا، بھئی ٻڈھڑا بڑا سیاݨا ہے، ایندے کولوں پچھداں بھئی اے گھوڑی میں لواں یا کو نہ۔ بادشاہ اوں فقیر کوں آکھیا، بھئی بابا، میں گھوڑی گھندا پیاں، آ کے ݙیکھ ہاں اے گھوڑی اچھی نسل دی ہے یا کو نہ، گھناں یا کو نہ۔ اوں آکھیا، اچھا پتر، میکوں نظر تاں کشا نہیں آندی، توں میکوں گھوڑی دے کول گھن ونڄ، میں تیکوں ݙس ݙیساں۔ بادشاہ اوکوں گھوڑی کول گھن ڳیا، اوں گھوڑی تے ایویں ہتھ پھیرا فقیر۔ اوں آکھا، بادشاہ کوں گھنیں یا نہ گھنیں، لیکن اے گھوڑی جیڑھی ہے نا، اے جاڑے ڄمے ہوئے نے، اے ݙو کٹھے ڄمے ہن۔ بادشاہ اوں بندے کول پچھا جیندی گھوڑی ہئی، اوں آکھا، بادشاہ سلامت، ڳالھ بالکل ٹھیک ہے، لویں یا نہ لویں، اے ڄمی ہوئی جاڑی ہے۔ بادشاہ اوں نابینے اندھے بزرگ کولوں پچھا، بھئی تیکوں کیویں پتہ لڳے بھئی اے جوڑیا ڄما ہویا ہے، اے جڑواں ہن؟ اوں آکھیا، جیلے میں اوندی کمر تے ونڄ کے کنڈ تے ہتھ پھیرے نا، تے او اسیس گھندی ہئی۔ ایندا مطلب اے ہے کہ اے جاڑی ڄمی ہوئی ہئی، اے جاڑے ڄمے ہن، ہک ٻئے دے جسم کوں چٹیندے ہن، جیڑھی وجہ توں اے اسیس گھندی ہے۔ بادشاہ اوکوں پیا آہدا ہے کہ فقیرا، تیݙا 1 ٹکا میں تنخواہ مزید ودھا ݙتی ہے۔ کئی ݙیہاڑے گزرے، بادشاہ ٻئی شادی کرݨ پئے ڳیا۔ بادشاہ اوں اندھے کوں آکھا، بھئی ڄل میݙے کٹھے، میں شادی کریندا پیاں تے میݙی جیڑھی ہووݨ والی بیگم ہے، ݙیکھ ہاں او صحیح ہے یا کو نہ، میں شادی کراں یا نہ کراں۔ اوں آکھا، پتر توں میکوں گھن ونڄ، نظر تاں میکوں آندی کشا نہیں، توں صرف اوکوں اتنا آکھیں کہ میکوں او آ کے ملسی۔ بادشاہ آکھا، ٹھیک ہے۔ بادشاہ اوں فقیر کوں گھن ڳیا اتھے، اپݨی ہووݨ والی جیڑھی بیگم ہئی، منگیتر ہئی، اوکوں آکھوس کہ ونڄ کے نا ایں بزرگ کوں مل۔ او جیلے بزرگ کوں آ کے ملی تے اوں بادشاہ کوں سݙا فقیر، اوں آکھا، بادشاہ سلامت، ڳالھ اے، شادی ایندے نال کر نہ کر، تیݙی مرضی اے، لیکن اے دھی کنجری دی اے۔ بادشاہ جیلے تحقیق کیتی، پتہ لڳا بھئی واقعی اے دھی کنجری دی اے۔ بادشاہ اوں ٻڈھے کولوں پچھا، بھئی اے ݙس، تیکوں کیویں پتہ لڳا بھئی کنجری دی دھی اے؟ اوں آکھیا، بادشاہ سلامت، ڳالھ اے کہ جیلے او میکوں ملݨ آئی ہے نا، تے میں اوندے سر تے ہتھ رکھا ہے، او سر کوں انج کریندی ڳئی اچا۔ اگر کوئی شرم حیا آلی دھی ہووے ہا تاں او سر نواوے ہا، سر کوں جھکا کرے ہا۔ اتھوں میں اندازہ کیتا ہے بھئی اے دھی کنجری دی ہے۔ بادشاہ آکھا، بابا، بڑی تیں زبردست ڳالھ کیتی ہے، میں 1 ٹکا تیݙی جیڑھا نا تنخواہ ودھا ݙتی ہے مزید۔ فقیر آکھݨ لڳا، بادشاہ سلامت، ٻئی ڳالھ سݨدا ہیں؟ اوں آکھیا، ݙس۔ اوں آکھیا، من نہ من پتر، توں ہی کراڑ دا ہیں۔ بادشاہ آکھیا، کیا آہدا ٻیٹھا، میں تیکوں پھاسی ݙے ݙیساں۔ اوں آکھیا، ناراض نہ تھی، تحقیق کر، توں بادشاہ دا پتر نہ، توں کراڑ دا پتر ہیں۔ بادشاہ سوچا، بھئی اڄ تک جیڑھیاں ڳالھیں کیتیاں سی ایندیاں ہن تاں ٹھیک، تحقیق تاں کراں۔ بادشاہ چائی تلوار، او پہنچ ڳیا ماء کولوں۔ اوں آکھیا، اماں، کلمہ پڑھ گھن۔ اوں آکھیا، پتر خیر ہے؟ اوں آکھیا، یا توں قتل تھیسیں یا میکوں ڳالھ سچی ݙسیسیں۔ اوں آکھیا، پچھ کیا ڳالھ ہے؟ اوں آکھیا، سچی سچی ݙس، میں کیں دا پتر ہاں؟ اوں آکھیا، توں بادشاہ دا پتر ہیں، اپݨے پیو دا۔ اوں آکھیا، اماں نہ، جیں میکوں آ ڳالھ کیتی ہے نا، توں کراڑ دا پتر ہے، او بھلدا نہیں، میکوں سچی ڳالھ ݙس۔ جیلے اوں ماء تے ذرا دباؤ پایا، اوں آکھیا، پتر ڳالھ ایویں ہے، توں پتر واقعی کراڑ دا ہیں۔ میں شادی جیلے میݙی تھی کے آئی ہئی تیݙے پیو نال، میں بور تے دھاوݨ ڳئی ہامی، اتھے کراڑ ٻیٹھا ہئی، میکوں او پسند آ ڳیا ہئی، اوکوں میں ملی ہامی تے توں ڄما ہاویں، توں پتر واقعی کراڑ دا ہیں۔ بادشاہ آکھیا، بھئی میکوں تاں پہلے یقین تھی ڳیا ہئی، جیلے میکوں ڳالھ کیتی ہئی۔ بادشاہ واپس اوں بزرگ کولوں آیا، اوندے کولوں پچھوس بھئی پتر میں واقعی کراڑ داں، لیکن تیکوں کیویں پتہ لڳا ہے؟ اوں آکھیا، ݙیکھ، اللہ تعالیٰ تیکوں کتنے وݙے خزانے عطا کیتن، شاہی عطا کیتی ہے، توں ٹکا ٹکا میݙی تنخواہ ودھیندا آویں، توں 3 ٹکے، 4 ٹکے، 5 ٹکے، 10 ٹکے تاں ودھا سڳدا آویں۔ اے ٹکا ٹکا کراڑ ودھیندے ہن، اتھوں میں اندازہ لایا ہے کہ توں پتر کراڑ دا ہیں۔ تاں دوستو، ڳالھ اے ہے پئی کہ جیڑھا اصل ہوندا نا کہیں دا، او کݙاں چھپ نہیں سڳدا۔ اصل جیڑھی حقیقت ہے، او انسان دی ہک نہ ہک ݙینہہ ضرور سامݨے آ ویندی ہے۔ اے ایں کہاݨی دا سارا خلاصہ ہے پیا۔ تے تہاکوں اساں ہݨ ݙکھینے ہیں خوبصورت تھل دے خوبصورت نظارے۔ اے ساݙے جیڑھے ملک دے لوگ ہن، اے ٻاہر ویندن سیر کرݨ واسطے، یا پہاڑی علاقیاں دے وچ یا یورپ دے وچ، لیکن اگر اساں ݙیکھوں تاں ساݙا جیڑھا تھل ہے پیا، اے ہک ٻہوں خوبصورت دھرتی ہے۔ اے سوئٹزرلینڈ توں میرا خیال ہے گھٹ کونی۔ تھل دی ہک خوبصورت ثقافت ہے پئی۔ ایں دھرتی دے اتے امن ہے پیا، ٻہوں ہی پیاری دھرتی ہے۔ تساں ݙیکھو نا، ہک پاسے ٹیلے ہن پئے ریت دے وݙے وݙے، ٻئے پاسے جیڑھا سرسبز شاداب کھیت ہن پئے۔ تاں اے تھل دی جیڑھی دھرتی ہے، میں اے اپݨے دوستاں کوں، اپݨے جیڑھے ساݙے ݙیکھݨ والے ناظرین ہن، میں انہاں کوں اے گزارش کریساں کہ اگر تساں سکون چاہندے ہو تاں تھل اچ آوو، تھل اچ آ کے تہاکوں سکون ہی ملسی۔ ایں دھرتی تے امن ہی ہے پیا۔ ݙیکھو نا کیݙے خوبصورت جیڑھا نا ایں دھرتی دے رنگ ہن پئے۔ اور تھل جیڑھا ہے، تھل ساݙی ثقافت دا امین ہے پیا۔ ٻہوں ہی خوبصورت دھرتی ہے۔ ایں پاسے ݙکھیسو سر، خوبصورت گھر وی ہن، خوبصورت درخت وی ہن، خوبصورت جیڑھا نا اتھے باغات ہی ہن، خوبصورت فصلاں ہی ہن اور خوبصورت ٹیلے وی ہن پئے۔ غرض قدرت دے جیڑھے رنگ ہن، او ایں تھل دے وچ موجود ہن پئے۔ اگر اے تہاکوں ویڈیو اچھی لڳی ہے تاں ایں ویڈیو کوں شیئر ہی ضرور کرائے اور ساݙا جیڑھا اے چینل ہے سٹار پوائنٹ، ایکوں سبسکرائب بھی ضرور کرنا ہے۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ایک خوبصورت ویڈیو دے نال۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ ایندے نال ہی اپݨے میزبان آصف فراموش کوں ݙیو اجازت۔ اللہ سوہݨے دے حوالے۔